درود و درہبات منا شرف شاد مروچی میں گپ کنے کہ صحیح لفظاں کیا فکشن تہا کہ صحیح پوشدر یا سٹنگ بابتا ماں زانگ جوہد کنے کہ صحیح پوشدر چی نوشتکار گیدار یا آزما کیے کہ صحیح پوشدرا چھون ٹہینا پا گیدار کسماک یا آزما کا کہ صحیح پوشدر ٹہینک پرچا لمی بلے چاہی گپاں پیسر ما شمارا گوشگ لوٹیں اگاں شما میں چینل سبسکرائب نکو تا گوڑا علمہ سبسکرائب بکنے تی بلوچی پلیٹ فارم میں چینل شمارا بلوچ و بلوچی زبان و لفظاں کے باروا بازیں زانت و سرپدی رستکاں نو مکائیں وتی سرحالنے مگا کسا گو چاگردہ و زندگیہ ہمگرنچے درشانیہ بیانی آئی زندگی و چاگردہ وحد و جاگہ ارزش داریں چیزاں بلوچیہ گوشاں ہر کس دیما نہیں آئیے باہر گے گا نہیں وزاں پا وحد یک جاہیہ موجود بواگ مزن ارزش داری فکشن یا کہ صحیح لفظاں کا چیزانی ردو بند بنک کی چیزیں کہ وحد جاہ و ماحولہ پدر کا کہ بیانیہ درو شما دیما رگ بھی کہ صحیح لفظاں کیا فکشنہ دو ارزش داریں چیزاں یک کی واقعہ یک کی کارست ای واقعہ یا کارستاں دو چیز علمہ ہم گرنچاں یک کی وحد یک کی جاہ دنیا چست و ایر یا واقعانی یک نہ یک زمانگی بزن ٹائم یا جاگہی بزن پلیس علمہ بھی ماں کہ صحیح لفظاں کا ٹائم اینڈ پلیسا انگریزیہ سیٹنگ او اردوہ زمان و مکان بلوچیا کہ صحیح پوشدر گوشاں پوشدر گیداریہ بی یا آزماک یا کسما کیے کہ سہا ردو بندیداں بنی آدم یک چاگردیہ نشتا ہمیں وحد او جاگہ پوشدرا بندوکیں گیدار یا فکشنا چنی ہم تحری کہ ہمیں چاگردہ نشتگی مردمانی کسہاں درشان کا بڑا قدرتی رہ بندہ گیدار واقعہ او کارستانی ہم زمانگی او پوشدری بھی اگاں گیدارا واقعہ و کارستانی زمانگو جاگہ ہے جزو بہر کشگ بیما بڑا آہانی رنگ و اثر پشتنک پی ہر واقعہ وتی دور او اہدا مانا داری ہمک کارست وتی دورہ اثری داری اگا ما بگوشیں ای میر چاکر زمانے کے گپیں گوڑا قصہ زمانہ گشی اگا ما بگوشیں کیاو صدو بیلوے جہ ہمنے دتگاں گوڑا قصہ جاگہ یا پلیس پدر بھی ہمیں وڑا ہرچ واقعہ پیش آئے گا یک زمانگی او یک جاگہی بھی ہمو کردار چست و ایر او سرگرمیانی زمانگو جاگہ باں گیدار کردار واقعہ ہمیں جاورو وحد لوٹانی پوشدرا مانا رسی گیدار یا قصہ ردو بند لفظاں کی کارستہ وط ساچتگی ندارگ و ہما چاگردے بہراں ہنچو پیش کنگباں یا آہانی سورو پور ہنچو پیش کنگباں کہ قدرتی او ابرمی درا بباں قصہ پوشدار یا وحد و جا ہنچو کارمرز کنگباں کہ چاہاں قصہ بیانیہ سرجمے تب او چاگردے جوڑ بھی وحد و پاس موسمی جاور جغرافیائی حسابہ فکشن نوشتہ کنو کے وتی گیدار پوشدر او کارستانی زند رہبند ٹہینگی ہیں ای رابرٹ ایچ ای جیکبس وتی کتاب لٹریچر این انٹروڈکشن ٹو ریڈنگ اینڈ رائٹنگ نوشتہ کاں گیدار پوشدرا ہما قدرتی او وتساچے ندارگ ہواراں کہ ما آیا کارست زندگی گوازینا سورو پور کنا او ہما چیز گونا کہ آہاں کارست کارمرز کنا انگریزی نامدار نگدکار این واٹ وتی کتاب دی رائز آف دی ناولہ نوشتہ کن کہ جوانیں گیدار نویس وتی کارستاں گو یک دمگی اہم گرنچ کنا او آہانی چست و ایر بہت و قسمتا گشو گیوار کنا ای سن آف سوائلز یک دگے چاگردیا آوڑ نباں کہ آوڑا وتی جن دے سرزمینہ دراباں جین آسٹن ڈیکنز ہارڈی گیدارانی نام کشگ راز ہمیں جوانی ہے کہ وانوک قصہ کارستاں آشناؤ پجاروک بھی گو گیدار قصہ تکنیک بدل بوگا شعوری روے گیداراں پوشدر حیال و لیکہ بدل کو تگا جیمز جوائس و ورجینہ وولف گیداراں دری پوشدر جاہا تہی یا باطنی پوشدر ارزش دیگ بوتا کیا اسٹیٹ آف مائنڈ گوشگ بھی ای وڑیں گیداراں کردار شعوری روے امرائیا چا گوستگیں زمانگا ہستیں زمانگا او چا ہستیں زمانگا گوستگیں زمانگا روان تو قائم
چوشیں گداراں مارشت تراناک جوزک او تاثر چہ ڈنی چستو ایراں گیشتر پدر باں کہ صحیح پوشدر بابتا ای گپ زانا گل میں کہ بنیادم نا مدام سرجمیا دری پوشدر تہائیں نہ سرجمیا تہی پوشدرائیں دنیا درستے مزنے گدار نویس کو یک وڑیں سوبمندیا تہی او دری پوشدراں کارمرز قصہ پوشدر پلاٹ و کارستانی چستو ایراں گو ہم گرنچ باں چا پوشدرا قصہ تہی ندارک سازی شائگان ہم بتکاں او بیانیہ برہداریا گوپگ ہم بتکاں قصہ پوشدر ٹہینے کے شریشن کہ فکشن نویس بازیں شہر و راج دفتری دور باریگان ردو بندہ کارمرز کو تکاں او وتی گدار یا آزماک یا قسماں کا نوشتہ کاں مثال گدار نویس مزنے شہری پوشدرہا بیانیہ ردو بندہ او وانو کا ای دلجمیہ دند کے تو کجام زمین کجام روی دگے او چونے مردمانی قصہ آرگی قصہ پوشدر پلاٹ و کارستانی چستو ایرانگو ہم گرنچ بھی چا پوشدرا قصہ تہی ندارک سازی شائگان ہم بتکاں او بیانیہ برہداریا گوپگ ہم بتکاں ہر کار یا ندارک جواز و سوبی ہم دیگ بتکاں قصہ پوشدر ٹہینے کے شریشیں کہ فکشن نویس بازیں شہر و راج دفتری دور و باریگانی رد و بندہ کارمرز کو تو وتی گدار آزماک یا قسمہ کا نوشتہ کاں مثال حبرہ گدار نویس مزنے شہریے پوشدرا بیانیہ رد و بندہ او وانو کا ای دلجمی داں تو کجام زمینے کجام روی دگے چونے مردمانی قصہ گوشدار گیے یا وان گیے چیشیا بازیں گپ حبر پدر باں او نوشتکار بار کمی کمتر بھی او آئی ہر گپ پہ وضاحت کنگ نلوٹی قصہ پلاٹ و کارستان سرا دلگوش دیاگ پا آئیا ارزان تر بھی گڑ سرا پوشدر یا ردو بند یا سٹنگ قصہ ہی لفظاں کے بنکی بہاری کیا قصہ تب نفسیات او گالو آرا برجدارگے کمک کام قصہ گوستگیں او آو کے زمانگا گشگیوار کاں قصہ بیان کنگے داوا دیمروی و محکمی داں چا پوشدرا کارستانی چستو ایرو فیصلہ ہانی سرا ہم اثر کپی او ہمیں دراہیں لازمی بہراں کہ پلاٹ و کارستانی ردوما دیمروی کردی ادا کنا گو ہمیں گپاں نومنا شرف شادہ بدیت اجازت پدا شمے دیما حاضر بیں دگے روچیا ان دگے مراگشیا گو ہمیں اوڑے بن گپیا بلوچی پلیٹ فارم YouTube